یوما او بعض یوم۔ اللہ سائیاں، میں دنیا دے اتے ہک ݙینہہ ریہاں یا ݙینہہ دا کجھ حصہ میں ریہاں۔ وے اللہ دا بندہ، توں تاں 60، 70 سال ریہا ہاویں۔ اے موت دا سفر، قبر تے برزخ دا سفر اتی کڑوا ہوسی، اوکوں ایویں لڳسی جیویں خواب ہا، ہک ݙینہوار دا یا ادھے ݙینہوار دا خواب ہا میں دنیا تے گزار آیاں۔ افسوس آلی ڳالھ ہے، مرݨ دے بعد جیڑھا ساکوں ہک خواب نظرݨے، ہک لحظہ نظرݨے، ہک ݙینہہ، قرآن اچ اللہ فرمیندن، کوڑ آلی ڳالھ نی، ہک ݙینہہ یا ادھا ݙینہہ ساکوں محسوس تھیسی جیڑھی دنیا، اوندی خاطر اساں حلال حرام رلیندوں، کوڑ مریندوں، زیادتیاں کریندوں، حق کھندوں، ظلم کریندوں، ہوندی خاطر جیڑھی ساکوں مرݨ دے بعد ادھا ݙینہہ لڳسی یا ہک ݙینہہ لڳسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، بندہ پڄسی جنت اچ، جنت اچ پڄ تے بندے کوں حسرت ہوسی ہوں ٹائم the جیڑھی اللہ دے یاد دے بغیر دنیا تے ٹائم گزریا ہا۔ توجہ کرائے، جنت اچ ساریاں نعمتاں اوکوں مل ڳن، نہ مکݨ آلی زندگی اوکوں مل ڳئی ہے، نہ مکݨ آلی صحت اوکوں مل ڳئی ہے، نہ مکݨ آلا وجود، نعمتاں ساریاں مل ڳن۔ لیکن یار، اے وقت جیڑھا اساں ضائع کریندوں، کیا اتی وݙی نعمت ہے؟ اتی نعمتاں مل ویسن، ہوندے باوجود ولا ہوں ٹائم کوں یاد کریندا کھڑا ہوسی، جیڑھا ٹائم اللہ دی یاد دے بغیر گزر ڳئے۔ اتھوں معلوم تھیندے، وقت اتی وݙی نعمت ہے، بندہ جنت اچ پڄ تے وی ایکوں کائنا بھلسی۔ جیڑھا وقت اساں ایویں خام خواہ دا ضائع کر ݙیندوں، وقت ضائع کرݨ دی حسرت جنت تک ساݙے پچھوں ویسی۔ اے جیڑھا وقت اساں ضائع کر ݙیندوں، ایندی حسرت جنت تک ساݙے پچھوں، بھاویں جو نعمتیں اچ ہوسوں، لیکن افسوس کریندے ٻیٹھے ہوسوں، یار او ٹائم اللہ دی یاد دے بغیر نہ گزاراں ہا۔ ہݨ جیڑھا ٹائم بیکار دا گزر ڳئے، اوندے وچ میں گناہ نہیں کیتے، صرف ٹائم میں گزار ݙتے، میں نیکی نہیں کیتا۔ اگر اوں ٹائم تے میکوں اتی حسرت ہے جیڑھا اللہ دی یاد دے بغیر گزاریم، تے اوں ٹائم تے کتی حسرت ہوسی جیڑھا میں گناہ اچ گزار ݙتے می۔ اوندے اتے کتی میکوں تکلیف تے پریشانی ہوسی، جیڑھا ٹائم میں گناہ اچ گزاریم می، خالی بیکار گزارݨ تے اتی حسرت ہے، بھاویں میں جنت اچ پڄ ڳیاں، اوں ٹائم the میکوں حسرت نہیں مکی، جیڑھا گناہ اچ مبتلا تھیا ہوساں، اوندی کتی وݙی حسرت ہوسی۔ اللہ سئیں ساکوں وقت خراب کر تے گزارݨ دی ایں بیماری کنوں محفوظ فرماون۔ بندے کوں حسرت ہوسی، چوکھی حسرت ہوسی۔ وقت جیڑھا اساں ٹائم گزار ݙیندوں، ایندی حسرت ساکوں چوکھی ہوسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، قیامت آلے ݙیہاڑے بندے ہی حسرت دی وجہ کنوں اپݨے ہتھیں کوں کھوسن، اے کوہنیوں تک، اے انہیں کوہنے تے ارکے تک بندے چک پا پا تے اپݨے وجود کوں کھا ویسن۔ حسرت بندے کوں اتنی زیادہ ہوسی، لہو لہان تھی ویسی، اپݨیاں ٻوٹیاں پٹی کھڑا ہوسی، آکھسی ہے کاش میں اوہو ٹائم اللہ دی یاد دے بغیر نہ گزاراں ہا۔ اللہ سئیں ساکوں حسرت کنوں محفوظ فرماون۔ اتھاں میں عالم تے فاضل ہوواں، اتھاں میں جگیردار تے سرمایہ دار ہوواں، اتھاں میݙا ناں ہووے، میݙے کنوں وستی والے ݙرن، تے مرݨ دے بعد میکوں اینجھی حسرت شروع تھیوے، میں اپݨے وجود کوں آپ کھا تے لہو لہان کر ݙیواں، کتی میݙی ناکامی والی ڳالھ ہے، کتی میݙے کیتے افسوس والی ڳالھ ہے۔ اے ساریاں ڳالھیں اللہ سئیں دیاں سچیاں ڳالھیں ہن۔ ومن اصدق من اللہ قیلا، اللہ فرمیندن، میݙے سچے وعدے کنوں زیادہ ٻیا وعدہ کیندا سچا تھی سڳدے؟ ومن اصدق من اللہ حدیثا، میݙے سچے وعدے کنوں زیادہ ٻیا کیندا زیادہ سچا وعدہ تھی سڳدے؟ اللہ دے سارے وعدے حق تے سچ ہن۔ نماز پڑھسو جنت ملسی، سچا وعدہ ہے۔ نماز نہ پڑھسو دوزخ دی سزا ملسی، سچا وعدہ ہے۔ میں اخلاق چنڳے رکھیساں، میکوں ثواب تھیسی، سچا وعدہ ہے۔ میں کہیں نال ظلم زیادتی کریساں، میݙے اتے اللہ ناراض تھیسن، سچا وعدہ ہے۔ ومن اصدق من اللہ حدیثا، اللہ سئیں دی ہر ڳالھ سچی ہے۔ خدا دے وعدے کنوں ٻیا وعدہ کہیں دا زیادہ سچا تھی نہیں سڳدا۔ اللہ سئیں ساکوں اپݨے رضا والے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اساں حدیث شریف سݨدوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، بندہ ہک دفعہ سبحان اللہ پڑھسی، اللہ سئیں جنت اچ اوندی خاطر اینجھا درخت لیسن، اوں درخت دی چھاں اتی ہوسی، درخت وݙا اتی ہوسی، 500 سال عربی گھوڑا بھڄسی ویندا، لیکن اوندے درخت دی چھاں نہ مکسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، جنت ہک چٹیل میدان ہے، جنت اچ کجھ کائنی۔ تساں نماز پڑھدے وے، تہاݙا محل بݨدے۔ تساں صدقہ ݙیندے وے، تہاݙے کیتے اتھاں پھل ٻوٹیاں لڳدن، باغات لڳدن۔ تساں خیرات کریندے وے، اللہ دی رضا آلیاں محبتاں تہاکوں ملدن۔ جنت چٹیل میدان ہے۔ تساں اتھاں نیکیاں کریسو ویندے، اتھاں تہاݙے واسطے محل تعمیر تھیسن ویندے، اتھاں تہاݙے واسطے نیکیاں کٹھیاں تھیسن ویندیاں۔ اللہ سئیں تہاݙے کیتے اتھاں آسانیاں پیدا کریندے ویسن۔ اساں اتھوں اعمال نال جڑسوں، اللہ سئیں ساݙے کیتے اتھاں تعمیرات فرمیسن۔ مثال نال ڳالھ سمجھو، ہک دفعہ سبحان اللہ آکھݨ نال اتی وݙا درخت اللہ جنت اچ لا ݙیندن، 500 سال تک ٹرݨ نال اوندا سایہ نہیں مکدا۔ اساں ہک درخت لیندوں، امب دا ٻوٹا، ہݨ اندازہ کرو اوندے کیتے کتی محنت کریندوں، کتی عرصے بعد او ٻوٹا جوان تھیندے تے اوندا سایہ چند قدم ہوندے۔ کتی مشکل کم ہے۔ دنیا دے اتے رہݨا، دنیا دیاں نعمتاں اکٹھا کرݨیاں اتی مشکل ہن۔ جنت دیاں نعمتاں کٹھیاں کرݨا، جیڑھے درخت کوں دنیا تے پالیم 6 سال لڳ ڳئے، او جنت دے اتی آسان ہے ونڄݨا ساݙے کیتے۔ جنت دے عمل کرݨا اتی آسان ہن۔ ہک دفعہ سبحان اللہ آکھیم، اتی وݙا درخت لڳا ڳئے۔ اندازہ کرو، درخت لاوݨ دی محنت کیتی ہے۔ جنت اچ نکے نکے اعمال بندے کوں گھن ونڄݨ کیتے کافی تھی ویسن۔ سارے کنوں وݙی اللہ سئیں کنوں ایہا دعا ہے، اللہ سئیں ساکوں وقت تے ضیاع کنوں محفوظ فرماون۔